اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قال لقد علمت ما انزل هؤلاء الا رب السماوات والارض بصائر وانی لاظنک یا فرعون مثبورا۔ فأراد أن يستفزهم من الأرض فأغرقناه ومن معه جميعا۔ وقلنا من بعده لبني إسرائيل اسكنوا الأرض فإذا جاء وعد الآخرة جئنا بكم لفيفا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں راج ءِ سولیں بچ و شاہی تبیں مات و گہار و چک و اولاداں۔ گپ بوگا ات انسان ءِ بخیلی ءِ و سیدنا موسی علیہ الصلوۃ والسلام ءِ نبوت و فرعونی گورا آئی تشریف آوری ءِ۔ فرعون کہ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام ءِ گپ اشکتاں، یک بے ادبیں، انچو کہ دنیا ءِ قانونی شومیں و شومروچیں، دلکوریں انسانانی ہما پیم فرعون پیش آت۔ سیدنا موسی علیہ السلام ءَ جواب دا، لقد علمت ما انزل هؤلاء الا رب السماوات والارض۔ او فرعون، تو اے ہبر شر زانے۔ لقد علمت، تو اے گپ شر زانے کہ اے منی آورتگیں گپ و کلام اے نازل کرتگین انت اللہ رب العزت ءِ۔ اے دگہ کسی ہبر نہ، اے ایوک خبر انت رب السماوات والارض ءِ۔ ہما ذات کہ کلیں کائنات و جہان ءِ، چہ آسمان تا زمین تمام ہستیانی واہند و رودینوک انت۔ و اے ہبر بصائر، اے نصیحت انت، چم و دلانی پچ کنوکیں گپاں، راہ گیشینوکیں گپاں۔ چم کہ کور بنت، انسان کجا نہ کجا وتا تباہی ءِ تہا دور دنت۔ و اے گپ چم پچ کنوکیں گپ۔ بلے اے پیم کہ تو گلائش فرعون، و انی لاظنک یا فرعون مثبورا، اے پیم کہ تو چو گوشگائے، اگر ہمے پیم بروے او فرعون، گڑا من ہمے گندگاؤں کہ تئی انجام تباہی، تباہی، بربادی، ویرانی۔ فرعون اے ہبرارا پہ وتا یک مزنیں سبکی ءُ بدنامی ءِ قرار دات۔ گوشت، ہو، اے ہبر ءَ۔ فأراد أن يستفزهم من الأرض۔ نو فیصلہ کو فرعون کہ سیدنا موسیٰ و آئی ہمراہانا ہنچیں حالتی سرا بیاری کہ ملک و ڈیہاں یلہ کننت و درآیاں۔ مجبور ببنت پہ درآیگا۔ بلے چے بوت؟ فأغرقناه۔ فرعون و من غرق کو، اللہ فرمائے۔ بلے ایوکا نہ، فأغرقناه ومن معه جميعا۔ فرعون من غرق کو و ہر کس کہ گوں فرعون گون اتاں، آیانا ہم من غرق کو، درہینانا یک جاہ و یک پارگی ات۔ تمام تمام یک جاہ دریائے جہلانکی ءِ تہا ختم بوت، بڈت شت۔ فرعون خبر خلاص۔ وقت لگت، زمانگ گوست۔ چہ آ روچے کہ اللہ ءِ رسول ءَ فرعون ءَ اولی کلہ سر کرتاں، اللہ ءِ پیغام سر کرتاں، تا اے روچ ءَ کہ فرعون غرق بوت، مدتے گوست، بلے نتیجہ ہمے در اتک کہ چہ فرعون و فرعونی فکر و آئی طاقت و آئی زور ءَ دنیا آسودگ بوت۔ فرمائے کہ وقلنا من بعده لبني إسرائيل۔ چہ فرعونی خلاص و ختم بوگا و رند من بنی اسرائیل ءَ حکم دات، من آیانا فرمان دات، اسکنوا الارض، اے ملک و ڈیہ و ڈن و ڈگار کہ خالی و ہورک بوتگ انت، برو بنندے، شمئے جاگہ انت۔ آ چیزے کہ اولا فرعونی ات، نوں شمئے۔ آ ملک، ملک، میراث، حکومت، سلطنت، اختیار تمام نوں شمئیگ انت۔ برو منندے زمین سرا۔ روچے دو روچے واسطہ نا، نو شما ہے، نو شمے بارے، ملک شمے۔ فإذا جاء وعد الآخرة، وقتی کہ آخرت باری کیت، زمین ختم بوگ و اے جہان پہ نیستی و انسان پہ دگہ دنیای لڈ و بار کنائینگ نوبت کہ جئنا بکم لفیفا، شمارا و فرعونیانا و اے دگہ تمامینانا مچ کنن و کاریں قیامت۔ تمامینانا جمع جمع و مچا مچ، پتاتا و تل من تل کرتا و قیامت روچا پیش کنگ۔ کسی پشت نہ کپی۔ فرعون وت و وتیاں، سیدنا موسی علیہ السلام وت و وتی ہمراہ، منو، منکر، مشرک، کافر، دوست، دشمن، تمام تمام نز آورتا و مچ کرتا و انچو گوشے کہ پورا یک ہما ہوشگانی کہ گرامی کہ چون بند انت، بستا وارتا۔ بیا۔ جئنا بکم لفیفا۔ شما تمامینانا مچ کنن و نز کنن۔ کاریں اللہ۔ کس نہ بچیت چہ آ روچے نیایگ۔ چو نبی کہ گوشی با وترا این جاہے کنڈکے، کنارہ کے جاہے وتا چیر دیا۔ نہ۔ جئنا بکم لفیفا، تمامینانا نز کاریں، مچ کنیں، تا انسان، تا حیوانات، تا لولوک، تا چرند و پرند، کس نہ بچی، تمام آرگ و نز آرگ۔ گڑا اشارہ انت کہ او قریش، تو گیش فرعون۔ گڑا بچار، چے بوت انجام و عاقبت فرعونی گو سیدنا موسی علیہ السلام، ہما انجام و عاقبت بی شمے گو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ 7 سال، 8 سال چی؟ چہ ہجرت تا فتح مکہ 8 سال عرصہ و زمانگی۔ دو مردم پہ ترس و لرز چہ شہر و ملکا در کایاں، کفر محاصرہ تہا، و پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوں 10 ہزاری لشکریا بیت اللہ فتح کنت و داخل بیت و بغیر جنگ و چوپ و خون و خرابیا چہ آ روچ تا قیامت فرعونی و شرک و کفری فکر چہ اللہ لوگا ختم کنیں۔ دیمتر درس تہا اے شمے واسطہ اللہ کلام چی گوشیت دیمے دیوان۔